علی کافی جان کرد جوانه کی باجار دیری که هم کوی روش آوای کردستانه جه سال 2012 وال آلمانیه ورزشفانه کی سرکفتیه ده لیستکا بوکسان دا جی افرک خوی ترک آویت عرده و بسر دا آلا کردستانه بلند کریه و بویا شامپیون او لیستک لآلمانیا الباجار دوسلدورف بریوا چو لیستکوانین کو وزن آوان گرانی آوان 7 کیلوگرم بود تیدا بشدار بون دوی لیستکه دا لیستکوان ترک فاتح آلتون لهمبری علی کافی جان کرد لیست لعلی دکاره بو وی بده بر بوکسان و باویج عرده ببه شامپیون علی کافی جان کرد لیستکوان بوکسینگ که آلمانش باجار فرانکفورت لگل منه علی بخیراتی پیروز دکمتا هر سرکفتی بی گلک سپاس کرد گلکی کیف خوش بون تدید سوشیال میدیا دا تدنگ دا تایباتی دما کتبوی شامپیون تا آلا کردستان جی بلند کرد تکاریج مرا بحثا وی کلیه بکی علی بله قاعد بالتفرين قالك سباس براستي قالك يعني خارج زحمتها حتى مدهانة بمرتبة هيش طالع ذي كاريتكم جرد بجن MMA يعني فنون قتال مختلط وزن دبم هو وزنه خو بين خواري روجي حتى ده 6 جاران قدر بينن و 3 ساعات جانا روجي جانا 4 ساعات وزن دبي سر حفتي بي يعني حفتي والصد غرام جيبي نابي تا خوش چند کیلو انکره هفته تا چند کیلو بوی خلال از حفتي و 8 كيلو بوم آها از حفتي و 8 كيلو بوم از بشتي از ده مها ده از كردستاني وغرام از مناجر اشتغلي مغس حاضرم اسكارم هر مسابقه ويومي بشكل يومي از شو تدريبي مخوز اذكر ما 8 كيلو يعني 9 حفتيادة 4 حفتيادة ما 8 كيلو يعني نخواري تا چوا 8 کیلو آنی نخوره بتشي بخوارن بسبوري يا شينا مخور اها لا طبعا بتدريبي يجي بشكل يومي صباحا شو تدريبي وايفارس شو تدريبي خوارن شينا بهم هون نان بخوي قال لك جوشت بخوي يعني تشتي بروتين دبي تشتي بروتين وسبك فيتامين دبي هو بخوي علي اف ليستك آلين وين خطر ما ترسيدار چنه اصابات شد من دحمور رياضه هذا اصابات شد من تشتي خطر دهنه يعني وك دستيم هو جهدر كبك ابك هو اصابات شد بن اما خطر يا قال لك اني تشكو بروفيسيونيل يعني وقتام دچن بشتيم شو نسر ميزانه ام شنو جم تختار الويد بون ي منظمه بون يوي حلبي بون وصاد مكرن حمول دوره حلبينا وقت شعبي والماء حكم النظام هذا يعني خطري اوقات سنين يعني ضد ضربه العبده حكم سكنان ضد ضربه الباكام خصوصا جهد حكم لعبه سكنان قلت اذا قلت هنا بيت الباك باشه تجاران تراستي يعني تهاتيه ايشاندن دركه تشكستيه دفيلست كده بله كدري لا التدريب ده قال لك اصابه شبونا كابوكا من ابدا عمليات كجيا كابوكا لنجي من جهد الكتيا قال لك اصابات شبونا ابدا جهد الكتيا قال لك جهد باش مفصل قال لك اصابه بلا دجارش كستيا باشه هدفته ارمانجته یا پیش روز چی علی انها ان شاء الله اي سال 2023 زي عقدك برحل بيرتشيك منظمه اها والمانيا يعني هر دهيبه از جاري بلازم ان شاء الله يعني استخوازم بتشم امريكا بحل بي مظن يعني وك بيلاتور يو اف سي وارد بيجن از بودي بنابي شرباني كي كرد بودي تهر بناوی کردان باشدار بی وکه کرده کی باشدار بی نه وکه سوریه کی نه وکه سوریه کی بناوی علی جان کرد گلکی سپاس هر سرکفتی بی علی کافی جان کرد بوکسر کرد باجار فرانکفورت آلمان